بسم الله الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه ما بعد فنواصل درسنا في هذا الكتاب فتح المجيد شرح كتاب التوحيد ومع باب جديد الباب 63 باب ما جاء في الإقسام على الله. الإقسام مصدر أقسمه بالله لا سلام مال ذكر الله شبابه ما لا ميبالو ነገር በብዙ ስም ተጠቅሷል። يمين واحفظوا أيمانكم وأقسموا بالله جهد أيمانهم كذلك إلى أم تذكروا للذين يؤلون من نسائهم تربص 4 أشهر. طيب إذا حلفتم قدم قرانا أيام لا حلف يبالال قسم كثيرا لا أقسم من بزوبوتال. ስለዚህ ኢቅሳም ያቅሰመ መስደር በአላህ ላይ መማል በአላህ ላይ ስለመማል የመጣ ወዒድ። እንግዲህ አንድ ሰው አላህ ይሄን ያረጋል ይሄን አያረግም ብሎ መማል ኪታቡ ተውሂድ ላይ እንደ አይነት ተርጀማ ማምጣታቸው ሙጣበቃው ይሄ በአላህ ላይ ጀራአ ድፍረት አለ። ከአላህ ረህማም ተስፋ መቁረጥ አለበት። በተለይ እሳቸው ያመጡት እንግዲህ አልቅሳም አለላህ አልቂስም الثالث ነው የሚቻልበት መልኩ አለ። ይሄ ግን እሳቸው ተርጀማ ያረጉት የማይቻለውን አልቅሳም አለላህ ያሸባ ይቻላል አንዋዕ እንደኛ የሚቻለው አላሁ Subhanahu Wa Ta'ala የተናገረውን ነገር ረሱሉ አለይሂ ሰላቱ ወሰለም የተናገሩትን ነገር በአላህ መለህ መናገር ይቻላል። هذا يا شباب باب ما جاء في نفاة القدر أسلفنا لكم سلا قدريات تتيقوا ابن عمر رضي الله عنهما والذي نفس ابن عمر بيده لو أنفق أحدهم مثل أحد ذهبا من عال لما قبل الله منه حتى يؤمن بالقدر ليلوچم صحابوች በዚህ ማሏል ሌላ ምሳሌ የሚያመጣሉ። ስለዚህ አላህ የተናገረውን في كتابه ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም في احاديثه الصحاح የተናገሩትን لقوة يقين الانسان የባሪያው يقين بالله خبرنا برسول عليه الصلاه والسلام خبر يقينو قوي ለመሆኑ ምሎ ቢናገር هذا لا بأس به. النوع الثاني ሌላውም ይቻላል بالله ላይ መማል እንግዲህ እዛኔ አነስ ብኑ النضርን ቂሳ አምጥተናል። شباب اخته الربيع بنت النضر كسرت رباعيه جاريه من الانصار في الصحيحين ያለ ሐዲስ እኮ እዛ ወደ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም መተው ቂሷስ እንፈልጋለን የልጃችን ጥርስ ተሰብሯል የሩበይዕ بنت النضر ጥርስ ምን መሆን አለበት አሉ። ይሰበርልን አጎቷ ተጠራ መጣ እንደዚህ የሰው ጥርስ ሰብራለች ጥርሷ ይሰበራል ሲሉት ምን አረገ ብለናል ያ ሱሐቢያ شباب والله لا تكسر رباعيه او ثنيه الربيع يا انس كتاب الله القصاص حكمه كوسنا አይሆንም። ይሄ ቀሰም እንግዲህ በምን መልኩ እናያዋለን ያ شباب لقوه رجائه على ربه اصلا دعاء ላይ ነው የመደቡት እኮ ኢማሙ ነወዊ ዘሐዲስ ሸርዕ ላይ ብታው አይ ሰበር ያለ በአላህ እየማለ ነው لقوه رجائه እና ይሄ በዛ ይፈሰራል ይቻላል። ሌላም في صحيح مسلم ያለ ሐዲስ رب اشعث مدفوع بالابواب لو اقسم على الله لابر ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም እንግዲህ የዛንም ሰውዬ አስድቀዋል። ያነስ ብኑ النضر ይሄንም ሰውዬ በመድህ መልኩ ሰዎች ዘንድ ደረጃ የሌለው በየበሩ ይቆፈቆፍ የሚመልሱት ነጫጭባ የሆነ ጸጉረ ጨብራራ በራሱ እዕቲና ማያረጋ አላህ ዘንድ ደረጃው ግን ከባድ መንዚላው عند الله رفيعه የሆነ ነገር ብሎ በአላህ ቢምል ማላውን አላህ ማያፈርስበት አለ ብለው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ተናገሩ። ያኛው የመጀመሪያውም እንደዛው ነው ብለናል። لقوة تصديقه بخبر الله سبحانه وتعالى وخبر رسوله صلى الله عليه وسلم ስለሆነ ያኛው ይቻላል። ይሄም قوة الرجاء እና ዱዓን ሙስተጃብ ያረግልኛል ብሎ የሚለው
ረጃኡ እሱ ስለሆነ እኮ ምን አሉ አላሁ ሱብሓነሁ ወተዓላ አላነ ቁሉበ አህሊ ወልይ الجارية እምቢ ብለው የነበሩት አላህ አለዘበለት አላህ የሚኑን አላፈረሰበትም እሺ ብለው አፉ ብለው ቂሳሱን በአርሽ ተስማሙ የጥርስ ዋጋ ይሰጠን አፉ ብለናል ቂሳሱን አሉ ስለዚህ እነዚህ ሁለቱ አይነቶች ይቻላሉ ነው اختصارا ይሄ አሁን ያመጡት እሳቸው የሚያመጡት ደሊል الإقسام على الله بالله لا እንግዲህ تحجرا لفضله ونعمته على عباده وإعجابا بالنفس እንደዛ እኮ አለበት ይሄ ሰበቢህ ከሆነ إقسام على الله አቂዳ ይነካል ራስ መኩራት የአላህን ኒዕማ ደግሞ የአላህን ፈضል ከባሮቹ መከልከል ይሄ ሌላ ነገር ስለሚያደርስ الى احباط العمل ሁሉ ስላደረሰ ሐዲሱ ላይ የተከለከለ ነው في كتاب التوحيد ይሄን ተርጀማ ማድረጋቸው በኩሉና ሙጣበቃ አሁን ያልነው ነው قال المصنف رحمه الله تعالى باب ما جاء في الإقسام على الله عن جندب بن عبد الله رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم قال رجل والله لا يغفر الله لفلان هذا هو محل الشاهد فقال الله عز وجل من ذا الذي يتألى علي يتألى يحلف ويقسم ألا أغفر لفلان إني قد غفرت له وأحببت عملك رواه مسلم الحديث في صحيح مسلم علّاله طيب ቁጥሩን እንግዲህ ይዘክራሉ طيب 2221ኛ ሐዲስ ነው ይላሉ صحيح مسلمን ማየት ጁንዱብ ኢብኑ አብዱላህ ወደ አባቱም ይነሰባል ወደ አያቱ ነስበው ጁንዱብ ኢብኑ ሱፊያንም ይሉታል ብዙ ጊዜ ተርጀማውን አሳልፈናል አቀራሩ እንግዲህ ጂሙ ተضمሙ ዳሉም ተضمሙም ይቀራል ተፈትሁም ዳሉ ጁንዳብም ይባላል እንደውም መሰለት ናቸው ነው ዳሉ በከስርም በضمም በፈትህም ቢቀራ ይቻላል የሚሉም አሉ ይህ ሰውዬ ምን ይላል ረዲየላሁ ዐንሁ قال جندب قال رسول الله صلى الله عليه وسلم يا الله ملائكتኛ እንደሃሉ دليل الترجمه قال رجل عند سويه እንደሃለ دي بعض الشراح سويه من هذه الامه ሊሆን ይችላል ومن الامم التي قبلنا ሊሆን ይችላል ብለው احتمال የሚያመጡ እንኳን ቢኖሩ የአቡ ሁረይራን ሐዲስ شاهد ያረጋሉ لهذا الحديث ويهو راسو حديث ነው ከአቡ ሁረይራም ከጁንዱብም ተወርቶ ነው የሚሉ አሉ ያ ሐዲስ ይፈስረዋል ممن كان قبلنا እንደነበረ ሰውዬ አንድ ሰውዬ አሉ የአላህ መላእክተኛ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ምን አለ والله لا يغفر الله لفلان እንግዲህ አይኖ እኮ ነው والله بالله እምላለሁ አላህ ለከሌ አይምርም ብሎ አላህ እንግዲህ ما لا أقسم على الله ألا يفعل يا شباب كم يمنج ነው ይያልን ነው من الإعجاب بالنفس واحتقار الآخرين وتحجر نعمة الله على عباده يا الله نفضلكم من مالتنا يا شباب يعني مع عربيكم نبياتنا صلى الله عليه وسلم من قالوا اللهم ارحمني ومحمدا ولا ترحم مع ناس يقول لم يقسم لكن تحجر تواسعا نبياتنا صلى الله عليه وسلم ده الدعاء دق من ذات ترقى الله ورحمتي وسعت كل شيء ስለዚህ ይሄ ስላለበት والله ለከለ አላህ አይምልም አይባል ምላሳችንን አደብ ማስያዝ ያስፈልገናል ስለዚህ እንደዚህ ሲል فقال الله عز وجل الله تبارك وتعالى ለዚህ ሰውዬ ምን አለ من ذا الذي يتألى علي بالاستفهام يبال له صيغه يا شباب لكن الاستفهام انكار استفهام انكار من اسمه استفهام مبتدانا ذا تلغى الذي خبر يتألى صله ወይም እንግዲህ ሌላ ምዕራብ አለ من ذا እንዳለ አንድ ስም አድርገን اسم الاستفهام مبتدا እናረጋዋለን الذي خبر من ذا ይህ ማን ነው الذي يتألى عليه ማለት يقسم عليه
يتألى مالتكو إميمل الآلية بالتشديد هي اليمين وتجمع على الآلاية قليل الآلاية حافظ ليمينه إلى الشاعر مهلاو تنش ነው ሰውየውን ሲያመሰግን እና ማላውን ይጠብቃል ሲል قليل الآلاية ማለት قليل الأيمان መላ ማያበዛ ነው ይያለ ያመሰገነው ስለዚህ من ذا الذي يتألى ማለት ያ ማን ነው በእኔ ላይ የሚምል አላ اغفر لفلان ለከሌ ለባሪያዬ እንደማልምር ምሎ ምናገር ማን ነው إني إلى الله سبحانه وتعالى قد غفرت له وأحبطت عملك لذا سوية من أرجو الله على الله سبحانه وتعالى ماركت أنتنس سرهنا بطلكت ودي عملك يا شباب مفرد مضاف نعم مفرد مضاف من صيغ من دنونه من العموم سرهن باتك عليه مالك طيب كبر سراه تبلاشبه ስለዚህ የተከለከለና في كتاب التوحيد ممطاته مطابقه وقدم يالنو ነው والحديث في مسلم وفي حديث ابي هريره ابو هريره باستلالفوا حديث دغمال ان القائل يه والله لا يغفر الله لفلان يالون كلمه تناغاريو رجل عابد عبيد ነው አላህን የሚገዛ ሰውዬ እንደሆነ في حديث ابي هريره تبرارته قال ابو هريره بعدما حدث الحديث حديثون كتناغروا بኋላ ምን አሉ تكلم بكلمه او بقت دنياه واخرته اي اهلكتهما جميعا ይህ ሰውዬ كلمه ተናገረ والله لا يغفر الله لفلان የሚለውን ጁምላውን እኮ ነው كلمه በዛች ተናገረ ዱንያውንም አኺራውንም ያጠፋችበት የሆነችን كلمه ተናገራሉ አቡ ሁረይራ ረዲየላሁ ዐንሁ እንግዲህ አኺራው መጥፋቱ ዛሂር ነው አኺር ዱንያውም كذلك አኺራህ ከጠፋ يا شباب ዱንያ እኮ እንደለለን اعتبر بعمرك ይላሉ ይሄን ሐዲስ ሲፈስሩ ሼክ ኢብኑ ዑሰይሚን ረሂመሁላህ في القول المفيد አሁን አንተ 20 ዓመት አልፎ ከሆነ 30 ዓመት ያለፈ ይመስላል ያላለፈ ነው የሚመስል አይመስልም እኮ ዓመት 50 ዓመት 40 ዓመት ስትል ከለም ስለዚህ እንደዛ አኺራው የከሰረ ዱንያው ማብሮ ከስሯል ስለዚህ ሁሉንም ያጠፋችበት كلمه ተናገረ ብለው አቡ ሁረይራ علق على الحديث حديثን እንግዲህ በዛ አብራሩ قوله باب ما جاء في الاقسام على الله ذكر المصنف فيه الذهباب لاي ذكروا الى حديث جندب بن عبد الله قال رضي الله عنه قال رسول الله صلى الله عليه وسلم قال رجل والله لا يغفر الله لفلان قال الله عز وجل من ذا الذي يتألى علي ألا أغفر لفلان إني قد غفرت له وأحبطت عملك يا شباب توجيه سيارقوهم مقدم يالناتشو شيخ في القول المفيد يا أبو هريرة حديث بتليس فسروا ده في تلفظي متعلن هنا قدي عبادة من أركانها يا شباب الذل لله سبحانه وتعالى والخضوع له يا عابر لظاهر كان عابد به وسطلا إعجاب بالنفس أمراض القلوب السوسوس لالبت عبادة سورينا شكلي بتشاه ونوبت بزا يتنسى ያንን كلمات ተናገረ ስራው ተበላሸበት ያኛው ደግሞ ወንጀል እንኳን ቢሰራ ወንጀል እየሰራ ለعله يتوب بينه وبين نفسه وبين ربي بين نفسه وبين ربي يتوبته دكم ያልሰራ ሚልና عزم አድርጎ እንደገና ነፍሱ ታቸንፈች من شروط التوبه يا شباب عدم العوده አይደለም ብለዋል ተውባ ላይ ሸርጡ العزم على ترك العوده ነው الى الذنوب عزم ያረግና በኋላ ይቸነፍና እንደዛ ስለሆነ منكسر بين يدي ربه ስለሆነ የማረለት ለዛ ሊሆን ይችላል አለዛም የሰራውን ቢሰራኩ يا شباب ما دون الشرك ከሆነ ذنب ምንድነው ምንለው مفوض الى الله سبحانه وتعالى كشرك በታች ያለን ወንጀል ለሻሁለት ምራለው ብሏል الله سبحانه وتعالى
ሊቀጣው ከፈለገ ወንጀሉን ያሊቀጣዋል ይህ ሰውዬ የሰራውን ቢሰራ ማዱነ ሽርክ ሆኖ ሊሆን ይችላል ወንጀሉ عموما እንግዲህ እስላም ውስጥ ያለን ሰው አይነህ والله الله ለከለ አይምረው ይሄ ካጀባ በተዛዋሪ ማላ ጨመርክበት እንጂ ሸሃዳ ለሙአየን بالنار الله ካልማረው የማን ነው ማለት ነው አጀባ የሳት ነው ማለት ነው ይሄ የተከለከለ ነው ለሙአየን ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ላልመሰከሩለት ወይም ላልመሰከሩበት መመስከር አይቻልም طيب ስለዚህ ይሄንን የጁንዱብ ኢብኑ አብዱላህ ሐዲስን እሱን አመጡ ሐዲሱን رواه مسلم ما صاحب المتن عزاه الى مسلم ቁጥሩ ቀደም ያልነው ነው ሙስሊምን بشرح النووي ሌላም ሸሪህ አለው ካለ ማብራሪያ ጋር ይታያል قوله تعالى أي يحلف ما أنه يأمملو مالتنا والآلية بالتشديد قدي أجب اللغة العربية بتاع مسجارينات كبلنا الواسعة قدي آلية كالك ياء شديدة الحلف ما لا مالتنا وعلو قدي أصل فصيحه حلفنا فتح الحاء وكسر اللام حلف تخفيفا لاميتو تسكنال لي حلف يبالال ይላሉ እኛም ላሳችን የለመደው حلف ነው ምንለው ግን ዋናው መደበኛው بكسر اللام ነው የሚቀራው حلف ማላ ለማለት حلف تخفيفا ነው የሚሰከነው እንጂ اصل اللغه አይደለም አልያ ኢልያ ካልክ ደግሞ ሌላ ማዕና ይሰጣል ስለዚህ ምናነበው አልያ بالتشديد فتح الحمزه وكسر اللام وتشديد الياء المفتوحة عليا مالت مالا مالتنا وصح من حديث أبي هريرة قديك جندوب بن عبد الله البجلي في صحيح مسلم دال له عن أبي هريرة صحيح وانا حديث تورتال للال يامتتال نايال قال البغوي في شرح السنة شرح السنة الله تشوف البغوي ساتشو ذا كتاباتشو لاي منالو وساق بالسند الى عكرمة بن عمار سنداتشون انغدي كشيخاتشو جمرو عكرمة بن عمار ميبالو سويه زن درس امتو الى وهو من رجال مسلم وان كل ما فيه عكرمة بن عمار من رجال مسلم قال دخلت مسجد المدينة يا عكرمة بن عمار من الى مسجد المدينة قباه دي مسجد المسجد النبوي مالته يا مدينة مسجد فناداني شيخ عندي شماغلي وعند عالم كوالاي تتعرى قال قرانا يا يمامي تعالى قدي يمامي نو مالتنا يماما بلد ذلك الفاجر طيب يا بنو حنيفه قرنات يماما مال سلازا انت يماما قرنواري هو يالنينا نالي وما أعرفه أن يسويون على قوم إلى العكرمة بن عمار قال ناس لن يجدي على قوم نايا لن يسلوه نبي يهركو قزي من على النلال لا تقولن لرجل والله لا يغفر الله لك أبدا ولا يدخلك الجنة يعني نداتل من نزازي وصية نهي مؤكد ستنيا لا ندسو يدق قبله الله سبحانه وتعالى لا أنت وانجلهن عيمرهم جنة يسقبها اندات لمل نصيحنا وصيا لقسين لا قلت ومن أنت يرحمك الله شي وصيات رونو ما أنها أنت يرحمك الله يدعمون بها كلامهم دعاء كونوا جملة دعائية ستاي ظاهرون كان خبر بمثل معناه من دنا بلنا طيب الله يزن لهنا ما أنه لحيم እንግዲህ ብዙ አድላዎች እኮ አምጥተናል የሞተ ሰው ብቻ አይደለም ረሂመሁላህ የሚባል ምንም ይባላል ይያልን رسائل الشيخ እኮ صاحب كتاب التوحيد ብዙ رسائلዎች አሏቸው እነዛ رسائلاቸው ላይ ምን ይላሉ اعلم رحمك الله አሁን እኛ እንደሰው ዘክረን ረሂመሁላህ ካል ይሄ ሰው መቼ ሞተ ይላል ሰው ሞተዋል እንዴ የሚጠይቁን እኮ አለ መቼ ሞተው ነው ሸህ ከሌ ይላል እንደዛ አይደለም الرحمه
يحتاج إليها الأحياء والأموات ሁላችን የሚያስፈልገናል رحمنا الله جميعا طيب ስለዚህ ومن أنت يرحمك الله قال أبو هريرة እንግዲህ አቡ ሁረይራ የሚለው የቃለ ፋይል አይደለም ነው ቃለ ፋይሉ አለ አቡ ሁረይራ የሚለው እንግዲህ من أنت ስለተባለ ለተጣለ ሙብተዳ خبر ነው አነ አቡ ሁረይራ እኔማ አቡ ሁረይራ እኮ ነኝ ብሎ አቡ ሁረይራ እንደሆኑ ነገሩ قال من إلى لهنم عكرمة بن عمار فقلت إن هذه كلمة يقولها أحدنا لأهله إذا غضب يكو هون يكلكلكين كلمة በእያንዳንዳችን ለበተሰቡ ይናገር የለህን ያስቆጡት ጊዜ የተቆጣ ጊዜ ይሄን አሁን አትበል ያልከኝን አባባል እንላለን أو لزوجته أو لخادمه ዲያል ዘውጃ ስለመጣ ለልጆቹ ለበተሰቡ ማለት ነው ዘውጃ ባለቤቱ خادم ያገልጋል قال አሁንም እንግዲህ ከራሳቸው አመንጭተው እንዳላደለ ያሉት ሊናገሩ ነው مرفوع አድርገው ወደ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም فإني سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول جملة حالية እኔ የአላህን መላእክተኛ እንደዚህ በሚሉ ሐለት ሰምቻቸዋለሁ ከራሴ አምጥቼ አይደለም إن رجلين كانا في بني إسرائيل ስለዚህ እንግዲህ قال رجل والله لا يغفر الله لفلان يجندب ابن عبد الله حديث يمان حديث يفسرዋል ብለናል ይሄ حديث يفسرዋል አለፉት ኡመሞች እንግዲህ አንን ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም على سبيل التقرير ካስቀበቱት شرع من قبلنا شرع لنا ما لم يرد في شرعنا ما يرده من قالوا نبياتنا صلى الله عليه وسلم إن رجلين ሁለት ሰዎች አሉ كان في بني إسرائيل بنو إسرائيل ውስጥ ነበሩ ያዕቆብ ዝርዮች ማለት ነው ለይሁድ متحابين እንግዲህ ለአላህ ብለው የተዋደዱ ነበሩ احدهما مجتهد في العباده شيخ عبد الرحمن مكبلوال وفي حديث ابي هريره ان القائل رجل عابد اميل مبراريا على في حديث ابي هريره كولت عنده بعباده ላይ በጣም ታጋይ ነበር والاخر كأنه يقول مذنب እንግዲህ والآخر ብለው ከልካን لعل النبي صلى الله عليه وسلم سكت እንግዲህ كأنه مذنب ወንጀለኛ ነው ያሉ ይመስላል كأنه يقول مذنب ወንጀለኛ ነበር ያሉ ይመስላሉ فجعل يقول ያ እንግዲህ المجتهد في العبادة ለዚህ ለሚወነጅለው ሰውዬ እንዲህ الجمال جعل من أفعال الشروع أخذ وشرع أقصر عما أنت فيه أقصر ማለት እንግዲህ ኩፋ እንከፊፍ ካለህበት ከዛ ከመጥፎ ስራ ተቆጠብ ተከልከል አሳጥር እስከመቼ ወንጀል ላይ ትኖራለህ እያለ ይለው ጀመር قال فيقول خلني وربي ከዚህ ነው እንግዲህ استدلال ያረጉት እኔን እና ጌታዬን ታወኝ ለጌታዬ ተወኝ እኔ ወንጀል እየሰራ እንግዲህ ምን ያረጋል ማለት ነው አሉ ወሻር بينه وبين ربه ምን ያረጋል ይተብታ እንግዲህ አልመለስም ደግሜ ይልና ተግሊቡ ነፍሱ እንግዲህ አሐድ አልihtimalይ ከሁለቱ ihtimal አንደኛው ይሄ ነው አሉ ወይም ወንጀል እንኳን ቢሰራ ወንጀሉ ማዱነ ሽርክ ነው ማዱነ ሽርክን አላህ ምን ያረጋል ለማንቻ ለሻለት ይምራ ሽርክን ነው ማይምር ان الله لا يغفر ان يشرك به ويغفر ما دون ذلك لمن يشاء في موضعين من سوره النساء ብዙ ጊዜ ذكرنا خليني وربي طيب እንደዚህ ነበሩ ያ عابد مجتهد في العباده ان كانه مذنب يኛው ወንጀለኛው እንደዚህ ነበሩ حتى وجده يوما على ذنب እንግዲህ ከለታት አንድ ቀን አገኘው ወንጀል ላይ استعظمه
أي المجتهد في العبادة أن وانجل انقدي يا عابد بتام كباد وانجل أرجو كوتره عده عظيما فقال أقصر أهنم منالو انقدي كزك وانجل تكلكلتاو فقال خليني وربي أبعثت علي رقيبا لما هو ديني تقطعت علي تدرجه لك هالوي أنت خليني وربي على واهنا እንግዲህ يا شباب በወንጀል ላይ የሚያደፋፍር ሐዲስ አይደለም ብለን ሌሎች የተመሳሳይ يا ابن آدم لو أتيتني بقراب الأرض خطايا ثم لقيتني لا تشرك بي شيئا لأتيتك بقرابها من المغفرة لو بلغت ذنوبك عنان السماء ثم استغفرتني غفرت لك ይሄ ሐዲስ እኮ يا شباب በወንጀል ላይ ምንም ያረጋ አይደለም የሚያደፋፍር ሐዲስ አይደለም እሱን እንዳንረዳ ሰዓት ረህመቲላህና ሰዓት መግፊረቲላህን ምንም ያረግ ነው ተስፋ እንዳንቆርጥ የሚያብራራ ሐዲስ የሚያብራሩ አሐዲሶች ናቸው ስለዚህ አሁንም እንደዛ አለው ረቂብና ወይ በኔ ላይ فقال الزلا እንግዲህ ተቆጣ والله لا يغفر الله لك ولا يدخلك الجنة أبدا እንግዲህ مخلدنا في النار ያለው والله الله ላንተ አይምር ጀነትን በፍጹም አያስገባም አለና አቅሰመ على الله እንግዲህ አላህና ባሪያው መሃል ጣልቃ ገባ ይህ ጣልቃ እንዲገባ ያረገው አንደኛ ጀርአቱሁ على الله سبحانه وتعالى ሌላው إعجابه بنفسه واحتكاره لأخيه هذا وتحجره فضل الله على عباده يا الله الفضل يا الله النعمة انقدي طباب ارغو مايت እነዚህ ተከማቹና በአላህ ላይ ኢቅሳም እንዲያረግ አረጉት በዛ የተነሳ እንግዲህ ውጤቱ ወደፊት ሐዲሱ የሚለው قال الرسول صلى الله عليه وسلم فبعث الله إليهما ملكا እንግዲህ አጀላቸው ደረሰና ملك لاكنا فقبض أرواحهما يزاني مجتهد في العبادان روح وكذلك كأنه مذنب يتبالون يسن روح ملك لاكنا روحاتشون انديوسد درج روحاتشون وسد فاجتمعا عنده إيه مجتهد في العبادة يانيو مذنبهم الله زند تسبسبوا تقنانيو فقال للمذنب وادخل الجنة برحمتي يدين نزار رجع نبره فيما بينه وبين ربه قدمن يهنهن سلميارك تذلل سلنبره بزنتي جنة قبا وقال للآخر لزانيا ولا متعلي ولا مقسم من عله أتستطيع أن تحضر على عبد رحمتي تشلالله ወይ በባሪያዬ ላይ የኔን رحمة የኔን እዝነት መጋረድ መከልከል انت حضر انت منعان وتقف የኔን እዝነት መከልከል መጋረድ ትችላለህ ወይ قال لا يا رب አልችልም አለ قال اذهبوا به الى النار የሰውዬ እንግዲህ ስራው ተበላሽቶበት እነዛን መላእክቶች ምን አለ አላህ Subhanahu Wa Ta'ala ወደ እሳት ወሰዱት እዛኛው በጁንዱብ ኢብኑ አብዱላህ البجلي حديث لا من بلوان إني قد غفرت له وأحببت عملك زالي انقري حديث يفسر علي أن سائر عمله هنا ودسات هديت بالو عموما يا شباب عندنا نصوص تشالو كشرك ليلا يالو عندنا وجلوش سرا يابلاشالو انقري في الصحيحين أو في أحدهما يالهم أحاديث وتشالو كترك العصر مثلا نبياتنا قبل من ترك صلاة العصر فقد حبط عمله حديث كرتنا للقرآن من دهم الأشهر الصحيح حل ليلوتهم كذلك في القرآن أول الحديث القرآن لا يقال أن تحبط أعمالكم يا أيها الذين آمنوا لا ترفعوا أصواتكم فوق صوت النبي ولا تجهروا له بالقول كجهر بعضكم لبعض بلو من الله أن تحبط أعمالكم وأنتم لا تشعرون إن ستاركم من هنا السراتشو يبلاش باتشو الساتاوكو إن الله سبحانه وتعالى يهننا على
ዛላ እንግዲህ ቀንጨብ አድርገው ሻሪሑም አምጥተውታል ሐዲሱን بتمامه ካመጡም በኋላ ምን አሉ قال ابو هريره والذي نفسي بيده لتكلم بكلمه او بقت دنياه واخرته يعني ህይወቴ በእጁ በሆነችው በአላህ እምላለሁ ይሄ ሙጅተሂድ في العباده የነበረው ሰውዬ ዱንያውንም አኺራውንም ያጠፋችበትን ቃል ተናገረ ብለው አቡ ሁረይራ ረዲየላሁ ዐንሁ ተናገሩ ሐዲሱ እንግዲህ وقد صح ብለዋል وصحنا وقد صحنا ያሉ وصح من حديث ابي هريره جرير يجندب بن عبد الله حديث ሲፈስሩ كابو هريره من مسألة حديث سبتوال لالو اسناده حسن رواه ابو داود تعالى ابو داود 4901 حديث واحمد ሁለተኛ 323 እና 363 وابن حبان كما في الاحسان 5712 والبيهقي في الشعب شعب الايمان 6689 والبغوي في شرح السنه 14ኛ 384 እስከ 385 قص معناتنا وابن ابي الدنيا في حسن الظن بالله 45ኛ حديث وابن المبارك في الزهد 900ኛ حديث والمزي في تهذيب الكمال 13ኛ 326 قص معناتنا من طريق عكرمة بن عمار عن ضمضم بن جوس عن ابي هريره يدي بايون يقدموا مباشر كابو هريره نبر ميلو كرم ابن عمار من مزيد المتصل لهون يچلا اكرمة بن عمار عن ضمضم بن جوس عن ابي هريره مهم اسناده حسن ነው አሉ يثبت حادث ነው ስለዚህ ነብያችን صلى الله عليه وسلم في المسائل እኮ ያመጣሉ مصنف الجنه اقرب الى احدكم من شراك نعله والنار مثل ذلك في البخاري على حديثنا يا شباب نبياتنا صلى الله عليه وسلم عندي سو عندي كلمه يناغرال قالوا لا يلقي لها بالا درجه ያላትና እዛም ተደርሳ አይመስለው 70 خريفا في النار من ይሆንባት አላሉ በዛች كلمه يهوي بها 70 خريفا في النار ስለዚህ መላሳችን የሙዓድን ሐዲስ ብዙ ጊዜ ብለና كف عليك هذا ብዙ ነገሮች ከነገሩት በኋላ ለሙዓድ ኢብኑ ጀበል والحديث في 40 وغيرها على ادلك على ملاك ذلك كله قالوا نبياتنا صلى الله عليه وسلم بلاسين ملاساቸውን በእጃቸው ይዘው ይቻላል ያ ሸባብ መላስን በእጅዞ ማስተማር እንግዲህ ሙዓሊሙ ሁሉ አለቃ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ያረጉት ስለሆነ ምን ኸዋሪም المروءه ምናምን ይያሉ ሙሩአ የሌላቸው ሰዎች ናቸው እኮ ይሄንን የሚሉት ያ ሸባብ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም መላሳቸውን ይዘው አስተማሩ ይሄን መላስህን ያዝ ሁሉ ነገር አስሮ ሰብስቦ ጠቅሎ ሚይዝልህ እሱ ነው ገረማቸው ሙዓዝ أئنا لمؤاخذون بما نتكلم به يا رسول الله قال ثكلتك أمك يا معاذ وهل يكب الناس في النار على وجوههم أو قال على مناخرهم إلا حصائد ألسنتهم والحديث صحيح ثابت يكونوا بزبا في تاچو وين بزبا فنچاچو የሚተክላቸው እዛ ጀሃነም ውስጥ ሰዎችን ይሄ በመላሳቸው ያጨዱት እንጂ ሌላ ይመስላል ወይ እዛሽ ሁሉ እኮ የሚገቡት ጀሃነም ውስጥ በዚህ የተነሳ ነውና ምላስህን ያዛ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም من كان يؤمن بالله واليوم الآخر فليقل خيرا أو ليصمت سلاح ذو حدين ነው ብለናል ይሄ በጣም اسرع الاعضاء حركه እንደሱ የለም እኮ ብለናል ካለው አካላችን በሙሉ እንደሱ የሚፈጥና አካል የለን ስለዚህ سلاح ذو حدين ነው አላህ በሚወደው አላህ በሚፈቅደው ካዋል ነው درجات الله سبحانه وتعالى كف يارجنال بعكس ذلك هنا يريدنا الموارد الى لكو صديق رضي الله عنه بزو تمسكر ولاچو بعد الانبياء والمرسلين يالاچو درجات ساچو ناچو لزام تبلو هذا الذي اوردني الموارد يلو نبا طيب عموما حبس يغباوا الله عند ملاس حبس የሚገባው ነገር የለም ስለዚህ خير
مناقر خير يالهنا زم مالت بذب ملاسو يتنسى بإقسامه على الله سبحانه وتعالى سراهن أبلاش تباهلو بلو ملائكوችን ወደ ሳት ወሰዱት ብሎ አዘዘ ስለዚህ الإقسام على الله አሁን በተባለው መልኩ المصنف ባመጡት መልኩ እንደውም ስራን ካበላሸኩ ያ ሸባብ من المكفرات ወደ ኩፍር ከሚያስገቡ ነገሮችም ሊሆን ይችላል አለዛ ተውሂድ ማጉደሉ توحيد ما قدفوا مما لا شك ولا ارتياب فينا ورواه أبو داود في سننه وهذا لفظه أي وهذا الآتي الإمام أبو داود في سننه زقبه تعالى قدم قطرون قدي زتيمة عن ديالوتي هنا عن أبي هريرة رضي الله عنه قال سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول كان رجلان في بني إسرائيل متواخيين يدي متآخيين ميتشالال متواخيين قدم متحبين على رواية يمان رواية ويالو تيقدموا والله يالو طيب متواخيين وندما ما تشوش نبروا فكان أحدهما يذنب والآخر مجتهد في العبادة አንደኛው ወንጀል ይሰራል ያኛው ደግሞ በዒባዳ ይታገላል فكان لا يزال المجتهد يرى الآخر على الذنب المجتهد في العبادة ያኛውን እንግዲህ ተዋኺ የሆነው በذنب ላይ ከማየት አይወገድም ነበር فيقول أقصر እንግዲህ ሲያየው በወንጀል ተቆጠብ አሳጥር ወንጀል አትስራ ያለ ይከለክለው ነበር فوجده يوما على ذنب فقال له أقصر እንደዛው እንደተለመደው እንግዲህ አንድ ቀን ወንጀል ሲሰራ ይውና أقصر አለው فقال خلني وربي أبعثت علي رقيبا እኔንና ለጌታዬ ተወኝኔ አንተ ተቆጣጣሪ ተርከሃል ወይ فقال والله لا يغفر الله لك أو لا يدخلك الله الجنة رواية أبي داود انقدي بالشكيانيو بالواو فقبض أرواحهما فاجتمع عند رب العالمين عنده قدم انقدي ضمير لله نونو يهونو الرواية يفسروا بعضها بعض روحاتشو انقدي ملائكة لكو روحاتشو اندي وسدو أدرقنا الله زند تقنعنو علامات جيتا الله زند فقال لهذا المجتهد أكنت بي عالما أو كنت على ما في يدي قادرا من قالوا سلني أيمرم لباريو بله متناقروا سلني تاوك نبروي إن يجب على النقر شاينه ويانت مكالكل تجيل على أي تلمكو انت تارقو يجيل وقال للمذنب اذهب فادخل الجنة برحمتي وقال للآخر اذهبوا به إلى النار إلى آخره ስለዚህ ለአኺሪ እንግዲህ ያው አቡ ሁረይራ ያሉት አለ ነው ሐዲሱ ዝድረስ አልቋል እና ስለዚህ الإقسام على الله አሁን በተብራራው መልኩ في حديث جندب وفي حديث أبي هريرة የተከለከለ ነው አይቻልም እንግዲህ ተውሂድን ያጎላል ከማለ ተውሂድን ያጎድፋል ያደብሳል ላንድያው ተውሂድን የሚያበላሽበትም ደረጃ ይደርሳል እና እዛ ይሄ ስለሆነ ነው ኪታቡ ተውሂድ ላይ ይሄን ተርጀማ ያመጡት الشيخ ابن عبد الوهاب رحمه الله قوله وفي حديث أبي هريرة أن القائل رجل عابد يشير إلى قوله في هذا الحديث أحدهما مجتهد في العبادة المرسل في حديث أبي هريرة السؤال لبت مالة فلقونا وفي حديث أبي هريرة أن القائل رجل عابد يالوت مصنف صاحب المتن كن جملة نيتوبتنا طيب خلاصة ما في تلك الأحاديث تنقر حاصل وفي هذه الأحاديث أهون بقرانات أحاديث وسط بيان خطر اللسان يملاس أدقين النتن خطر مالت أدقا مالتنا يا شباب خطر الزهك أي لايكو يا شباب من تصفوا تاقينيال في الدول العربية خطر إيه أخضر كوانا من دنا ممرا يا شباب أرنقوال ها
አረንጓዴ እኮ ድድል አህመር ነው አህመር ከሆነ ምንድነው ነገሩ خطر አለው ማለት ነው ስለዚህ خطر ማለት የምላስን አደጋ ማብራራት አለባቸው አሁን አለፉ ሐዲሶች طيب وذلك ይህን ደግሞ የምላስን አደጋ ባለፉ አሐዲሶች መብራራቱ يفيد التحرز من الكلام ከንግግር መጠንቀቅን ይጠቅመናል ተሐርዝ መጠንቀቅ كلام على ما بزات نبياتنا كو هلك المتنطعون هلك الثرثارون هلك المتفيهق نبياتنا صلى الله عليه وسلم في أحاديث كثيرة كثرة الكلام ممدوح أيضا والعرب كذلك لا تمدح به إلا إذا بلاغة من عمل ستناقر بلاغة قال له بس نونجي على إذا كثرة الكلام ثرثرة لا يفيد شيئا طيب وإذا نطقت فلا تكن مكثرا إلى الشاعر أمك أبابا لمال من كثر كلامه كثر سكطه እንደዛ እኮ ነው የሚባለው ያጀው ወሬ ከበዛ ስተት ይበዛል ስተት ከበዛ ደግሞ ወደ ሳት ነው ወደ ጀነት ነው የሚያመራው ሸባብ ከስረቱ ላፍታ ችግር ነው كما في حديث معاذ قلت يا رسول الله وإنا لمؤاخذون بما نتكلم به قال ثكلتك أمك يا معاذ هذه كلمة تجري على ألسنتهم ولا يريدون معناها إلا الله الذكر جماعت نو ثكلتك أمك مالت الناته تطاع مالت من مالت نو ترجمو موت مالت على اللي يهونو جن እንደዚህ يدعمون بها كلام እንደዛ ነው ولا يريدون معناها ብለው ነው የሚፈስሩት ثكلتك أمك يا معاذ وهل يكب الناس كب مالت እንደዚህ መድፋት ማለት ነው كب فكبكبوا فيها هم أفمن يمشي مكبا على وجهه أهدى أم من يمشي سويا على صراط مستقيم دي من الأفعال النوادر نوبلنا قال همز متعدي هنا همز تجوابت من هنا البلنا نعم لازم هنا أكب مالت نزه أكرر مالت نمي هنا كبه كهنا دقم من النمي هنا متعدي هنا ስለዚህ وهل يكب الناس ይሄ እንግዲህ የከበ ያልን ነው የሶላትዩ ነው متعدي ነው الناس مفعول مقدم في النار على وجوههم أو قال على مناخرهم إلا حصائد ألسنتهم إلا أداة استثناء ملغاه حصر ብቻ ተጠቅማለች حصائد فاعل مؤخر يكب فاعل حصائد من قالوا وهل يكب الناس ሰዎችን ይደፋቸዋል ወይ في النار جهنم على وجوههم በፊቶቻቸው ላይ أو قال شك من الراوي ወይ ነብያችን على وجوههم ባለው ፈንታ على مناخرهم قالوا የመንخር جمع ነው በአፍንጫዎቻቸው ላይ ወይ በፊቶቻቸው ላይ جهنم ውስጥ የሚተክላቸው ሚደፋቸው ነገር አለ ወይ إلا حصائد ألسنتهم የምላሶቻቸው ያጨዷቸው የምላሱ ውጤት እንጂ ብለው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም في حديث معاذ ሻሂዱን ብቻ ያመጡት ነው ሌሎች አህካሞችንም ብዙ ነገሮችን ያዘለ ሐዲስ እሱ እንደሚመራው ሁሉ አሁንም ዝባብ ላይ ያለፉት አሐዲሶች ላይ በያን خطر اللسان አለበት የምላስን አደጋ ደግሞ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም في احاديثه ሲያብራሩልን التحرز من الكلام እንጠቀማለን فائده ያለው ከሆነ في الدين والدنيا متقم كونه لك ولإخوانك تكلم به كللو خزن لسانك واحبسه لا تتكلم به كلامه لا لك ولا عليكم قالوا هنا تمباح كان بيهونكو يا شباب لزان كلامه لا حديثه لا كلام علم كان بيهون يا شباب لا يبلغ العبد درجة المتقين حتى يدع ما لا بأس به خوفا من الوقوع فيما به بأس في الترمذي وغيرها سالفنا سانغدي ورا تقوى بوتا درجه يدرسم ችግር የሌለበትን ሙባህ የሆነውን ነገር እንግዲህ ይዛኮ ነው ዳዕማ يريبك الى ما لا يريبك ሹብሃቶችን የተጠነቀቀ فقد استبرأ لدينه وعرضه ومن وقع في الشبهات وقع بلا شك كونه في الحرام يورقال ስለዚህ ምላሳችንን ስንናገር ከመናገራችን በፊት
ምን ማድረግ አለበት ምን እናገረው ነገር ምንድነው في ميزان الكتاب والسنة አይተን ከዛ በኋላ ነው መናገር ያለብን حديث صحيح بطرقه وشواهده تخرج سفار قال نا يتوسنون አይተን ተዋል رواه البخاري في خلق افعال العباد التي خلق افعال العباد የሚባል ጁዝ እዛ 226ኛ ሐዲስ ነው ይላል والحاكم አራተኛ ከ286 እስከ 287 من طريق عمرو بن مالك الجنبي عن فضالة بن عبيد عن عبادة بن الصامت به صحابي كصحابي انقدي فضالة صحابي ناتشو عبادة بن الصامت أحد النقباء وهذا إسناد حسن وصححه الشيخ مقبل في تعليقه على الحاكم أردتني أردتها مست طبعة الحرمين بلو انقدي للكلام بقية سفار قوال جرسال عليه جرسال والله أعلم وده مسائل قتتال انقبانه قال المصنف رحمه الله تعالى فيه مسائل انقدي فوائد هذا الباب لبن لالن الأولى التحذير من التألي على الله وهو الذي ترجم له باب ما جاء في الإقسام على الله እንግዲህ من ذا الذي يتعلى قالوا ነው من الرداء يتعلى مصدر እንግዲህ تعلي بمصدر አመጡት ያቅሰመ ምንድነው ብለናል مصدر اقسا رباعي ስለሆነ اكرم اكراما يتعلى خماسي ይባላል يا شباب تعلى يتعلى تعليا تفعل ነው وزنه እንግዲህ تفعل ሆኖ ሁሉም حرفዎች صحيح ከሆኑ تفعل يونان مصدره ይሄ እንግዲህ تعالى معتل ነው እቺ ያይቱ የመጨረሻይቱ ያ አስሉ ያ ስለሆነ لتسلم ما قبل الاخيرون كسرن تعالين እንላለን አለዛ እንደዛው እንደቀረ ላሙን ብንضمመው ኑሮ ያይቱ ምን አትሆንም لا تسلم ما قبل ضم ስለሚሆንባት ወደ ምን እናደርሳታለን ወይ ዋውን ገለብጣታ እንደዛ እንዳይሆን يتفعل ناقص كونه فعل ما قبل الاخر مصدر ላይ ይከሰርና ይቀራል እንደዛ ነው የሚሆነው يا شباب تجلى تجليا تألى تأليا እንደዛ እየተባለ እንግዲህ በዚህ ምሳሌ መጡ ወዝኖች በአጠቃላይ ስለዚህ التحذير ማስጠንቀቅ አለበት አሉ ዘባብ ላይ من التألي كمال من الاقسام ነው على الله بالله لا كنايتم كايتنا من الرداو بلنا والله لا يغفر الله لك سيل الله من ذا الذي يتألى علي الا اغفر لفلان استفهامه ምንድነው ብለናል يا شباب من ذا الذي انكر ስለዚህ ለማን ነው ለምን ትምላል ይሄንን እንረዳለን አሉ ማስጠንቀቅ الثانيه كون النار اقرب الى احدنا من شراك نعله قدم يقراوت حديث بالبخاري አለ ማየት ይሄንን ምን እንረዳው يا شباب ምን ካለው نعم كالله ابابا من ذا الذي يتألى علي الا اغفر لفلان علنا من አለው ያንን ሙዝኒቡን برحمتي جنة ግባ ይሄኛውን ደግሞ ሙጅተሂድ في العباداውን احبط عملك እና መላእክቶችን ወደ ሳት ስለዚህ ሳት ቅርብናት ለዛ ነው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ان الرجل لا يتكلم بكلمه لا يلقي لها بالا قدم يقراነው حديث طيب الثالثه ان الجنه مثل ذلك طيب ثالثه رغوات እዛው ጋር እንግዲህ ሐዲሱ በአንድ ስለሚመጣ ያው ነው قدم ያለው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም فيما رواه البخاري الجنة أقرب إلى أحدكم من شراك نعره والنار مثل ذلك بلو يتناقروا حديث على ركوك كويل لما شراك مالتي نتلا ጫማ نعل የሚባለው አስሉ ነች ነጠላ ጫማዋ ናት ከዚህ ጣትህ መሃል ይገባና ታች በላይ እግርህ ጀርባ ላይ የሚያርፈው ሰይር ሽራክ ይባላል ሰውነትህን ይነካዋል ከዛ የቀረበች ናት ጀነትም كذلك النار إذن من الردالن الرابعة فيه شاهد لقوله إن الرجل لا يتكلم بالكلمة في الصحيح على حديثنا إلى آخره
እዚህ ሐዲስ አሁን በቀራ ነው ሐዲስ ላይ ለዛ አባባል የሚመሰክር ሐዲስ አለ الخامسة وهي الأخيرة أن الرجل قد يغفر له بسبب هو من أكره الأمور إليه እንግዲህ استنباطu ከሐዲሱ እንኳን ظاهر ባይሆን ምን አሉ الفائدة الخامسة والأخيرة عند سويال ለሱ ይማርለታል አሉ መግፊራ ያገኛል بسبب በምክንያት هو ያ ሰበብ من أكره الأمور إليه ودسويه በጣም የሚጠላ ነገር ሆኖ ይያለ በሱ ሰበብ መግፊራ ሊያገኝ ይችላል ይሄ ምን ማለት ነው والله لا يغفر الله لك ያ አባባልኩ በጣም ይጠላል ለሰውየው ጠላው ላይ ጠላው አንተ አንድ ሰው አላህ አይምርህም ጀነት አያስገባህም ቢል ትጠላዋለህ አጠላው ምንም ምጠላው በዛ ሰበብ አላህ Subhanahu Wa Ta'ala ሰውየውን ምን አረጋው نعم غفر له ذنب يهنا انغدي استنباط من الحديث تنش يسجرال ولعل هذه الفائدة تؤخذ من قوله فقد غفرت لك كمله للتياز تجلال بلو مثال دقمو للا شاهد من القرآن يمطال صاحب القول المفيد يتاوق أنه يهال من تلاو نقر سبب المغفران سبب الجنة ليهني جلال دليل من أمطال من القرآن يا شباب كتب عليكم القتال وهو كره لكم وعسى أن تكرهوا شيئا وهو خير لكم وعسى أن تحبوا شيئا وهو نعم شر لكم والله يعلم وأنتم لا تعلمون قد قتاله يبالو نقركم نبياتنا مكو سنناقروا يا شباب من أحب لقاء الله أحب الله لقاءه ومن كره لقاء الله كره الله لقاءه ملون حديث سنناقروا أم المؤمنين موت كونكو ሁላችንም ሞትን እንጣላለን አሉ አይ እሱ አይደለም እዛህ ኪዳር ላይ የሚሆን ነገር አለ በዛ ነው ብለው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሻሂዳችን ያ شباب ይሄ ቂታል የሚባል ነገር በጣም ይጣላል ከሩህ የበለጠኩም ግን እሱ لرفع الدرجات ምንድነው يا شباب منازل الشهداء ብዙ አሐዲሶች ላይ ስለዚህ ይሄን ማለታቸው አንድ ሰው በጣም በሚጠላው ነገር ሰበብ መግፊራ ሊያገኝ ይችላል በጣም የሚጠላው ነገር ለመግፊራቲ ذنوبه ሰበብ ሊሆንለት እንደሚችልም ከዛውን ከቀራነው ባብ ሶስት ከመጡ አሐዲሶች እንረዳለን ብለው فوائد الباب ባጭሩ ከ1 እስከ 5 አስቀመጡልን ስለዚህ ባቡ ያሸባል ሙናሲብ ነው ላለፉት ባቦች መጀመሪያ የተረጀሙት እንግዲህ በአላህ ማላ አለማብዛት ነው እኮ የቀራን الباب القبل الذي أكملنا قتلوا في ذمة الله وفي ذمة رسوله يا الله نعهد እንግዲህ ማላገጫ አለማድረግ يا الله نعهد እንስጥህ ቢልህ ጥላት يا الله نعهد እንዳሰጥ እንግዲህ من عدم تعظيم الله ስለሚሆን ተውሂድ ያሁኑ ደግሞ ምን አለ በአላህ ይሄን ነገር አላህ ያረጋዋል አያረጋውም ብለህ በአላህ አልቅሳም على الله ይሄም ተውሂድን ከማለ ተውሂድን ከሚያጎድፉና ከሚያጎሉ ነው ብሎም አልፎ እንደ ሰውየው ሁኔታ አስለ ተውሂድንም ሊጻረርና ሊያፈርስም ይችላል ስለዚህ ተብዩሉ الشيخ المصنف رحمه الله تبويب دقيق ነው ብለናል لكن يحتاج الى فهم ثاب اكباب يسفلغنا يتقي الدين الهلال يالو ብለን እንግዲህ ኪታቡንም ስንጀምር والان نحن على صدد على وشك النهايه نسال الله القبول መጨረሻው አካባቢ እየደረስን በቀራሁት ቁጥር كتاب التوحيد እንደግም የቀራዋለሁ ይላሉ يتقي الدين الهلال من العصريين እኮ ናቸው له تراجم كثيره እንደዛ ነው መሆን ያለበት በቀራሁት ቁጥር ደግሞ ፋይዳ አዲስ ፋይዳ ተቀማለሁ አሉ እኛ نمر عليه مرورا نستثقله لكن መሆን ያለበት እንደዛ ነው አሁንም ደግመህ ብትቀራው ሌላ ፋይዳ ታገኛለህ አሁንም ብትቀራው ሌላ ፋይዳ كلما قرأته حجه ደግሞ على شو ወገራችን እኮ ትንሽ እያስቸገረን አለ دعاة الحق اين دعاة الحق ከትናንት ወዲያ የዋለው ወገራችን ላይ የዋለው ውሎ ያ شباب በጣም ከንባ አልፎ ደም የሚያስለቅስ ነው لمن له قلب لمن كان له قلب او القسم شرك كفر በቅድስ በአደባባይ በሪያየት المجلس አብረው ያሉ የዞሩ
የውሸት በያን ደግሞ ወጣና يا شباب مجلس እኮ ስሙ المجلس الأعلى للشؤون الإسلامية في إثيوبيا ነው አይደል የሚለው ስማቸው እስልምና ጉዳዮች ያላፊዋን እና ቤተሰብ ጠይቀን ነገሩ እንዳይከሰት ካቅማችን በላይ ሆኖ ነው አንተ ቤት ነው እንደሄደ የምትጠይቀው መጅሊስ እኮ ማለት يا شباب መንግስት የሙስሊሞችን ጉዳይ አስረክቧል ማለት የሚገባቸው የነበረ يا شباب መጅሊስ حكومة ዘንድ ሄዶ ይሄ ዲናችን ጋር ይጻረራል አይሆንም ብሎ ነገሩን መቅጨት ይችላል ነበር لكن ليس في قلبه محال ሁሉም ጋር ለመተዳደር እንደዚህ ብለን ጠይቀን ነበር ምን ሆናሉ ካቅማችን በላይ ሆነ طيب ይሄንን አንዲት ቦታ ማስከልከል ካልቻል قضايا المسلمين الكبار እንዴት አድርገህ ታስከብራል እንዴት አድርገህ ትችላል አትችልም እኛ እናጋለን እንደማይችሉ لكن ሰው ጃህል ላይ ስለሆነ ጃህል በጃህል ላይ ይጨምሩበታል የሰው ድምጽ እኮ ወስደዋል يا شباب ወስደዋል አልወሰዱ ትጠየቃለህ ድምጽ أقل شيء يا شباب لماذا لا يتوقف المسلمون دمزهن ما ننقرها دمزهن زي ما بتل دمزهن باسط دمز يسط بمسلموች ላይ በአቂዳ የሚጫወት ሰው ስልጣን ካገኘ አማም አላህ በድምጽህ ትጠየቃለህ ብዙ ጊዜ ተንቢህ አድርገናል ስለዚህ አሁን ጣዖት ሊሰሩን ቃልም ገብተዋል ሙዚየም አድርገን በየአመቱ እናስታውሰዋለን الله سبحانه وتعالى له عباد اني انت ስለ ተውሂድ ስለ ዲናችን ምንችለውን ተወተናል አልተወጣንም ነው እንጂ ጥያቄው እኮ يا شباب እስልምና አስሉ አላህ ነው የሚጠብቀው ይሄ ሳፊ የሆነውን እስልምና والله አላህ ይጠብቀዋል ያላህ ጁንዶች አሉት እነዛ ጁንዶቹ ደግሞ ለሁሙል ጋሊቡን ብሎ አላህ ቃል ገብቶላቸዋል ዛሬ ሊሆን ይችላል ነገ ሊሆን ይችላል ከነገ ወዳ ሊሆን ይችላል አላህ ባለው ሰዓት አثار الشركيات እንዲመጥማጡን የሚያጠፉ ያላህ ባሮች ሊመጡ ይችላል ግን አንተ አማና አለብህ እኔ አማና አለብኝ እሱ አማና አለበት የቻልነውን ተወተናል ወይ አይነ ዱዓቱ ተውሂድ አይነ ዱዓቱ ሱና በዱንያ ሻገለ ሁሉም يا شباب ለማይበላው ዱንያ ለማይቀመጥበት ህንጻ ድንጋ ስለሰራ ካፊር ድንጋ ስለሰራ ከዲን ወጣ ያለ ሰው ድንጋው ይሄ والله شباب السنه يا شباب በጣም ቢዚ ሆነ በዱንያ خير ሲባልም የለም መስጊድ እንኳን እኮ የሚሰበስበን መስጊድ አለን የለን አለ ወይ ያ አላህ አሊሱና የሚሰበስብ መስጊድ የለም የሚጣሉት ማህበረሰቡ በሰራው መስጊድ የኔ ነው ያንተ ነው የሚያሳፍር ሁኔታ ስለዚህ نسأل الله ان يرد اهلنا وان يردنا اليه ردا جميل አልሰራንም መስራት አለብን الله طيب على كل الاحوال ترحب እንግዲህ ሰውየው ኒምራ واحد عدو لاهل السنه ነው ብለናል አገራችን ላይ وقد يفضى الى ما اسلف ብለና እኛ ምላሳችንን እንይዛለን كان تدخل بينه وبين ربه لكن ሰውየው የታወቀ መኖሩ ፊትና ሆኖ ደግሞ መሞቱ ደግሞ የበለጠ ፊትና ሆነ حتى الساساውን እኮ يا شباب በጫካ ያሉ ሰዎች ሁሉ ተከለሙ عنه ይናገራሉ ወሃቢያ ደሳላት እሱ ስለሞተ እንደውም ወደ ብሔር አስገብተውት አማራ ስለሆነ ነው ይላሉ እነዚህ አገር የሚረብሹት ሰዎች ሳንኑ ማን ነው የሚሏቸው يا شباب እዛ ድረስ ደርሷል ወአህሉ ሱና ናይም ሱናለን የሚለው ሰው ይበላል ያለው ካፌ ነው ማለሽ እንግዲህ ሻሂድ ያን ያሉት የለም እኮ ያለው የት ነው يا شباب ካፌ ማለት ማዕናው ምንድነው يا شباب نسأل الله السلامه ከዚህ ማለት አልችልም እና ሰውየው ወዳስ ግን ነገርዮሽ አሁን በአገራችን ካሁን በፊትም እዚህ መጅልስ ላይ ብዬ ነው በጎረቤት ሀገር እንደምናየው የነፈራ ቁባ ጣዖት የለም ብለናል መቃብሮቻችን አንዳንድ ሙኻለፋቶች አሏቸው ግን በጣም ሌላ አካባቢ እንደምንሰማው እንዳየነው ይሄ ሊጀምሩት ከሆነ نسأل الله ان يحول بينهم وبينه الله سبحانه وتعالى እንዳያሰራው እንዳይሰሩት ከሰሩት ግን በያለው ለአላህ Subhanahu Wa Ta'ala ሊረዝም ሊያጥር ይችላል እንጂ ባሮች ያሉት መሬትን አላህ Subhanahu Wa Ta'ala ተውሂድን እንዲጠብቁ ሁማቱ ተውሂድ አሉት ጣለ ዘመን አምቀሱር የዙ بلا شك
لكن قبل ذلك نسأل الله ألا يوفقهم لعملهم هذا إن مجلس ميبالو ነገር ብዙ ጊዜም ብለናል سكون ይሄን ነገር ሁሉ ያመቻቸው شباب አንድነን ሀበሻ ታስታውሱ ከሆነ ጀዲት ሲመጣ ጀምሮ አገራችን ላይ ሰለፊ ሱኒ ቢድዒ ሱፊ ቀብረን ጨርሰን አንድነን ብሎ ቋውጃል ሰው አሁን ያለው ሰው ከዛ ቀስ እያለ ብዙ ነገሮች አመጣ ኢላ ወህደት الاديان ገባ ብለናል እኔ አይደለሁም ያልኩት የሱ ሸባቦች የሱን ቋንቋ የሚያውቁ ሰዎች ردوا عليه وحاول ان يتملس من كلامه تملس لا يستطيع مسجل فيديو አሁን እኮ እንደዛ ነው ማዋሸት እኮ አትችልም ያ ሸባብ አንተ من الملائكه الكرام እንኳን استحياء ባታረግ ከዛም አልፎ ከረብ العالمين استحياء ባታረግ ተሰልጦብህ እኮ አለ ለምትለው ሐረካ እንቅስቃሴ ምን مسجل የሚያልፍ ነገር እኮ የለም ካሜራ ሸغاله እኛ አላህን ان ربك لبي المرصاد الله ሁሉን ይቆጣጠራል አላህ ሐሊም የሚባል ስም አለ ሁሉንም ጀዛውን ይሰጣል ስለዚህ እምንችለውን ማድረግ አለብን ሐቅ ሲነገረን ሐቅን መቀበል መስማት መስራት ብሎም ማስተላለፍ አላስተላለፍንም ሰዎችን ዳዕዋ አላደር እነሱ በአደባባይ ያሸባብ ሰውየው እኮ መጥቶ አለቀሰ ይባላል ምን አድርግልና ጳጳሱ መጥቶ አለቀሰ ማልቀስን በጣም አደነቁለት ነው የሚባለው አትባኡል መይ እንግዲህ ምን ይባል ይሄ ምን አገባው እሱ ያሸባብ ሙስሊም ከሆነ አስለን ውስጥ አላቃ ከሌለ መሬትስ ለመቃብር እንዴት ተመደበ ይሄም ትልቅ ጥያቄ ነው ያሸባብ የመሬት ባለስልጣናቶች ወገኖቻችን ቤታቸው በዶዘር የተፈረሰባቸው ቢልአላፍ ይያሉ ለነሱ መስጠት በእና አሽየቲን ወዱሃ በአንድ ቀን በሁለት ቀን የሚወጣ ቀራራል እንደ ያሸባብ እኮ አላሩስ الناس መጫወት ነው በሙስሊሞች ጭንቅላት ወታደራዊ ትእዛዝ ነው ያሸባብ ያውም ጦርነት ሲጀመር አስቸኳይ ትእዛዝ የሚተላለፈው ወታደሩ ይሄ ያሸባብ እማ አምሩን ሙበየት ያ ሺካሬ መንካሬ የተባለው ሲተሰጥ ጀምሮ የተጠነሰሰ ሙበየት የሆነ አምር ነው ወይ ደግሞ ሙስሊሞችን ስለሚገረግር ይሄ እምነት ውስጥ ጣልቃ መግባት ነው ብዬ ነው የምማምነው እኔ የራሴ አስተያየት ላ ወመስሉ غير ስለዚህ على كل الاحوال فطنا መሆን አለብን الامر لمحاربه اهل السنه ولمحاربه السلفيه ሙበየት የሆነ ነገር አለ እኛ ግን ተዘናግተናል ነው መስኡልያ አለብን አማም አላህ እንጠየቃለን ሞት እኮ አይቀርም ዛሬ ከሆነ ዛሬ ትሞታለህ ነገም ከሆነ ነገ ትሞታለህ ያንተን አጀል የሚያቀርበው የሚያርቀው የለም አላህ Subhanahu Wa Ta'ala ጽፎታል ርዝቅህም ከዛሊክ በሐቅ ላይ መሞት ደግሞ አላህ እንደነገረን في كتابه يا شباب حياه كون حق እየተናገር حق እየሰራ መሞት والله حياه نكتفي بهذا والله سبحانه وتعالى أعلم وصلى الله وسلم وبارك على نبينا محمد وآله وصحبه أجمعين